دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں بلوچی زبان ءِ نامداریں شاعر، نمیرانیں شاعر، غزل ءِ جوانیں شاعر واجہ گل محمد وفا ءِ باروا۔ ما مرچی گپ جنیں گل محمد وفا ءِ زند ءِ باروا، آئی ءِ شاعری ءِ باروا۔ ءُ شمارا اے سرپدی دئیں کہ گل محمد وفا کجا ودی بوتگ، آئی ءَ چے ونتگ، آئی ءِ شاعری کدی بندات کتگ، کجام کجام تاکاں آئی ءِ شعر بندات ءَ چاپ بوتگ انت۔ بلے ما شمارا گل محمد وفا ءِ نیمگ ءَ روگ ءَ پیسر اے گوشیں کہ اگاں شما چینل سبسکرائب نہ کتگ، انشاءاللہ سبسکرائب۔ دوستاں، گل محمد وفا ءِ اولی شعری دفتر چاپ بوتگ، آئی ءِ نام مبادا، 999 ءَ چہ نوائے وطن پبلیکیشنز کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ۔ ءُ گل محمد وفا کہ استیں، آئی ءِ جند 959 ءَ کیچ ءِ یک میتگے، نامداریں میتگے ڈگاری کہن، گل محمد وفا ڈگاری کہن ءَ 959 ءَ ودی بوتگ۔ وفا ءَ مڈل، بزاں آئی ءِ بنداتی تعلیم مڈل ءَ، چہ مڈل اسکول کلاتک ءُ میٹرک ءِ چکاس چہ ہائی اسکول تمپ ءَ در برت۔ وفا بندات ءَ 979 ءَ تمپ ءَ یک کارگسے ءَ کلرک، بلے کمے وھد ءَ پد پجاری کارڈ، بزاں شناختی کارڈ ءِ کار ءَ، کارگس ءِ کار ءَ لگ۔ بزاں آ کار ءَ وتی یلہ دنت ءُ پدا شناختی کارڈ ءِ کارگس ءِ کار ءَ لگ۔ تو پیسری کار ءَ وتی ویل۔ ءُ چیزے وھد ءَ پد اے کار ہوں چہ دست ءَ یلہ۔ وفا یک سیلانی مردمے ات۔ بلے تاں 2 سال ءَ کشت ءُ کشاری کارگل بزاں ایگریکلچر ڈپارٹمنٹ ءَ کہ استیں ملازمت۔ چونکہ انچو کہ من شمارا گوشت کہ وفا یک انچیں طبعی ءِ واہند ات کہ آئی ءَ یک جاگہ نندگ وش نہ بو۔ گڑا لہتیں وھد ءَ پد وفا چہ اے کار ءَ ہوں دزکش بیت، بزاں کشت ءُ کشاری ءِ کہ محکمہ آئی ءَ ہوں یلہ۔ او وانگ ءُ زانگ ءِ حب آئی ءَ را کہ استیں ہچ جاہ ءَ نیلیت۔ آ گوشت من دیمترا بواناں، گیشتر در بہ براں۔ وفا ءَ 981 ءَ ماں ڈگری کالج تربت ءَ داخلہ زرت کہ مرچاں ڈگری کالج، عطا شاد ڈگری کالج۔ پدا آئی ءَ کہ استیں وانگ بنا کت۔ 986 ءَ چہ ڈگری کالج تربت ءَ آئی ءَ بی اے ءِ چکاس یا امتحان گوں جوانیں نمبراں کہ استیں در برت۔ او ہما سال ءَ مڈل اسکول بزاں منی میتگ ءَ پل آباد ءَ ماسٹر جوڑ او زاگانی وانینگ ءِ دست ءَ وتی، کار ءَ وتی دست ءَ زور۔ تو اے وفا ءِ کہ استیں بنداتی کہ استیں زندے ہما یک عکسے ما شمارا پیش دارگ ءَ کہ وفا ءِ بارہ ءَ تاکہ مئے ہما نودربراں آ بزاناں۔ گل محمد وفا مڈل اسکول ڈگار کہن، ہائی اسکول نظر آباد، ہائی اسکول منصورو، مڈل اسکول زرین بوگ، دگہ بازیں جاگہاں کہ استیں، آئی ءَ ٹیچری کتگ، ماسٹری کتگ، او زہگ کہ استیں، وانینتگ۔ بلے ہمے میان ءَ وفا ءَ کہ استیں، شاعری ہم کتگ۔ او آئی ءِ کہ استیں شاعری ءِ کہ استیں بندات 985 ءَ بیت کہ آ وہد ءَ آ کالج ءَ کہ استیں وانگ ءَ ات۔ کالج ءِ وانگ ءِ زمانگ ءَ آئی ءَ کہ استیں شوق ءُ بلے مستریں برات واجہ فقیر محمد ءِ اناگتی بیرانی ءَ پد، واجہ فقیر محمد کہ استیں بلوچی زبان ءِ ورنائیں شاعر نعیم وفا ءِ کہ استیں کماش۔ ہمے بیرانی ءَ گوشے وفا ءِ زند ءَ گورموشے وارت ءُ وفا پدا پیسری وفا نہ بوت۔ بندات ءَ آئی ءَ وتی شعر واجہ بشیر بیدار ءَ پیش داشتگ کہ آ یکیں میتگ ءَ نندوک اتنت مشکلات ءَ۔ و بوت کنت کہ وفا ءَ بندات ءَ کہ استیں اصلاح چہ بشیر بیدار ءَ زرتگ، بلے چہ بشیر بیدار ءِ شاعری آئی ءَ سان ءُ اثر زرتگ، بلے ہمے زمانگاں کہ وفا ءِ شاعری انت کہ تاک ءُ تاکبنداں چاپ بی، مئے دیما کیت، مئے شمئے درستانی دیما ما شما ونتہ دیستہ۔ ما گندیں کہ وفا ءِ شاعری ءِ رنگ چہ وتی کش ءُ کر ءِ شاعراں بالکل چٹ جتائیں رنگے۔ وفا چہ چو گندگ بی کہ وفا ءَ چہ وتی کش ءِ ایدگہ شاعراں آہانی شاعری ءِ رنگ ءَ چہ رنگ نہ زرتگ۔ بزاں چہ بندات ءَ وفا ءَ وتی شاعری ءِ یک، تو گوشت کنے کہ جتاہیں کہ استیں کشکے گچین کتگ ات۔ آئی ءِ خاص کر آئی ءِ غزل کہ استیں وفا ءِ ہما زمانگ ءَ ما گندیں کہ آ یک نوکیں رنگے دیما کارا۔ ہمے زمانگ ءَ کہ استیں وفا ءِ یک شعرے، غزلے ماں تاکبند سنج ءَ چاپ بیت کہ بلوچ، سید ہاشمی اکیڈمی ءَ چاپ کتگ ات کہ عجب پندلان سازیت، عجب دربیان دنیا۔ عجب پندلان سازیت، عجب دربیان دنیا۔ تئی قصہ و ثناہاں ہمک ساہتان دنیا۔ تئی قصہ و ثناہاں ہمک ساہتان دنیا۔ و دیمترا اے شعر اے وڑا ایں کہ اے سنج یک تاکبندے ءَ بلکیں چاپ بوتگ ات، شما دیستگ ات، آئی ءِ تہا اے شعر کہ استیں یک تاکے ءَ چاپ بوتگ وفا ءِ کسانی ءِ۔ منا شاعری ءِ کول انت گوں اے زید ءِ سنگتی ءَ، گلیں گال سمبہیناں اگاں سمبہانیں دنیا۔ گلیں گال سمبہیناں اگاں سمبہانیں دنیا۔ یک مزنیں تاکبندے شما دیستگ ات، سنج ءِ نام ءَ کہ استیں، سنج چاپ بوتگ ءَ، پدا کہ استیں، برمش ءِ نام ءَ کہ استیں، تاکبندے چاپ بوتگ ءَ۔ اے ہمے سنج ءِ تہا کہ استیں، وفا ءِ ہمے غزل کہ استیں، چاپ بوتگ ءَ۔ باز ساڑاگ بوتگ ءَ ہما زمانگ ءَ۔ ہمے رنگ ءَ 990 ءِ دہک ءَ وفا ءِ بازیں شعرے کہ استیں، تاک و ماہتاکاں شنگ بیت کہ وفا ءِ ہمک شعر آئی ءِ جتاہیں درشانداب و آئی ءِ چار و شبینانی گواہی ءَ دینت کہ وفا ءِ وتی یک جتائیں یک رنگے۔ درد ءِ بازار ءَ میا آس و زراب انت ہر روچ۔ اے شعر ماہتاک بلوچی ءَ چاپ بوتگ کہ درد ءِ بازار ءَ میا آس و زراب انت ہر روچ۔ پما نازاکیں بدن بلکیں سچیت شار تئی۔ و بہ نہیت آئی ءِ دیوانگی ہوش و سارا۔ بہ نہیت آئی ءِ دیوانگی ہوش و سارا۔ آ کسا چکتگ پیشانی ءِ استار تئی۔ و وشیں آتراپ ءِ وفا نند و دما بالا کن۔ وشیں آتراپ ءِ وفا، وشیں آتراپ ءِ وفا نند و دما بالا کن۔ ہر گورا شہم بگند چم کننت کار تئی۔ یا کہ ایش یک غزلے کہ نورخان بزنجو ہم کہ استیں گوشتگ ءَ، و تاکبنداں چاپ بوتگ کہ ارس اولم بنت، ارس اولم بنت، ارس اولم بنت چہ منی جیگا، دل بگر ترانگانی بانجیگا۔ اوشتگ و اینگو ہانگرے چارگ، واہ۔ اوشتگ و اینگو آنگرے چارگ، سے وڑیں کار کپتہ پجیگا۔ تو اے شعراں ما شما دیست کت کنیں کہ وفا ءِ کہ استیں 90 ءِ زمانگ ءَ آئی ءِ رنگ شاعری ءِ چنچو جتائیں یک۔ اے شعرے کہ شنگنت دلانی میتگاں، شنگنت دلانی میتگاں یک انچیں دروشمے۔ شنگنت دلانی میتگاں یک انچیں دروشمے، چو کہ سبا ءِ جنگلاں کرپاس سمبہی۔ ہر کس پہ شہم و دروشم و پہ ماہ و ماہکاں، ہر کس پہ شہم و دروشم و پہ ماہ ماہکاں، مئے کڈکے اوں برکتا تئی ہاس سمبہی۔ مئے کڈکے اوں برکتا تئی ہاس سمبہی۔ اے کہ استیں ہما زمانگ ءَ وفا ءِ نامداریں دستونکاں، غزلاں چہ غزلے۔ یا کہ بوسہے سرگوات دنت تئی ترانگ ءِ گرمیں بدن۔ بوسہے سرگوات دنت تئی ترانگ ءِ گرمیں بدن۔ بوت و شت چما جتا دردانگ ءِ گرمیں بدن۔ بوت و شت چما جتا دردانگ ءِ گرمیں بدن۔ او تو و دیر انت روک کتا و وت ہدا چا رپتگ ئے۔ تو و دیر انت روک کتگ و وت ہدا چا رپتگ ئے۔ اے چراگ ءَ برپ کت پروانگ ءِ۔ اے چراگ ءَ برپ کت پروانگ ءِ گرمیں بدن۔ دوستاں، وفا ءِ چوشیں باز شعر ہستن کہ ہا دلانی تہا زوت ایر کپاں، جیڑگ پرماہاں مردماں، یا کہ اے یک شعرے ہما زمانگ ءَ 89 ءَ یا 90 ءِ زمانگ ءَ کہ استیں ماہتاک بلوچی ہم چاپ بوتگ کہ پہ ترا بوہ و بسو پما نشانی گواتے، داں نہ جنت زند بدیں مرگ ءَ وتی شہماتے، داں نہ جنت زند بدیں مرگ ءَ وتی شہماتے، و زاناں کہ بوت پدا مسک و زباد ءِ کمی۔ زاناں کہ بوت پدا مسک و زباد ءِ کمی، تئی بیکانی تہا وہدے گمیگ انت شاتے۔ شرپنداں، غزل شاعری ءِ تہا یک باز نازرکیں صنف، تہرے۔ بلے وفا ءَ چہ بنداتی زمانگ ءَ غزل ءِ گوما پورا لیب کتا۔ چہ گل محمد وفا ءِ اولی شعری دفتر ءَ، آئی ءِ شعری دفتر ءِ مباد ءَ من لہتے شعر شمئے دیما تالان کناں۔ انچو کہ من پیسرا اے شعر کمو ونتگ ات، لہتے بند کہ چو ابیتک و نہ وش انت گوشے بازار تئی، چو ابیتک و نہ وش انت گوشے بازار تئی، نہ کہ کوہ برز انت نہ مچکدگ ڈولدار تئی، نہ کہ کوہ برز انت و نہ مچکدگ ڈولدار تئی۔ مطلب دا گوناپ کشی ءَ وفا ءِ شاعری ءَ بچار کہ چون مطلب وتی میتگ ءَ، وتی دمگ ءَ چون شاعری ءِ تہا آئی ءِ امیج ءَ چون پیش دارگ۔ درد ءِ بازار ءَ میا آس و زراب انت روچ۔ درد ءِ بازار ءَ میا آس و زراب انت روچ۔ پما نازاکیں بدن بلکیں سوچیت شار تئی۔ پما نازاکیں بدن بلکیں سوچیت شار تئی۔ چونیں اندامے تئی، چونیں لکھا و دروشم۔ چونیں اندامے تئی، چونیں لکھا و دروشم۔ من پڑاں ویل بچار چنچو طلبگار تئی۔ من پڑاں ویل بچار چنچو طلبگار تئی۔ و جست گراں مرچی پدا واہگے موجانی زرا۔ جست گراں مرچی پدا واہگے موجانی زرا۔ چنت براں باریں کہ چکاسیت ہوگار تئی۔ چنت براں باریں کہ چکاسیت ہوگار تئی۔ او دیمترا گوشیت کہ بے نہیت آئی ءِ دیوانگی ہوش و سارا۔ بے نہیت آئی ءِ دیوانگی ہوش و سارا۔ آ کسا چکتا پیشانی ءِ استار تئی۔ آ کسا چکتا پیشانی ءِ استار تئی۔ وشیں ہاتراپی وفا نند و دما بالا کنت۔ وشیں آتراپے وپا نند و دما بالا کن، ہر گورا شہم بگند چم کنند کار تہی۔ ہر گورا شہم بگند چم کنند کار تہی۔ او دگہ یک شعرے ما لوٹیں کہ وفا ءِ ہما کہ شعراں زیبائیں دستونکاں گیشتر آہاں شمارا آشنا بکنائینیں کہ وفا چے گوشت۔ انچیں جاہے کہ چہ تئی جاہ و دراں دور بہ بیت۔ اے ہم 90 ءِ زمانگ ءَ چاپ بوت۔ انچیں جاہے کہ تئی جاہ و دراں دور بہ بی، چو کہ پہ سسیا کیچ و پما بمبور بہ بی۔ چو کہ پہ سسیا کیچ و پما بمبور بہ بی۔ مطلب ادا صنعت تلمیح ءِ کارمرزی ءَ بچار کہ وفا ءَ کہ استیں بمبور و کیچ چون کہ استیں کارمرز کتگ وتی شعرانی تہا۔ بزاں صنعتانی کارمرزی ہم آئی ءَ باز جوانیں وڑی ءَ کتگ۔ پما ارزان اگاں، پما ارزانی اگاں کچلیں زندے گورگند، پما ارزانی اگاں کچلیں زندے گورگند، یا دل ءِ ہون بہ بیت آپ کہ انگور بہ بی، یا دل ءِ ہون بہ بی آپ کہ انگور بہ بی۔ دیمترا گوشگائیں کہ صد براں سگاں کہ زندان ءِ وڑا، صد براں سگاں کہ زندان ءِ وڑا ساہ سدنت۔ صد براں سگاں کہ زندان ءِ وڑا ساہ سدنت۔ او ہو تئی ہند بہ بیت، جاہ بہ بیت، نور بہ بیت۔ برزا شما دیست شعر ءِ بندی ءِ تہا کہ سین سے چار جاگہ اتکگ کہ اے صنعت ترسیع، یک باز زیبائیں صنعتے کہ لبزاں کہ استیں ترتیب ءِ سرا و یک تواریں لبزاں کہ استیں، یک وڑا کہ استیں ایر کنگ۔ ایشی بارہ ما صنعتانی باروا جتا کہ استیں گپ جتا و جتائیں یک پروگرامے تہا سرجمی ءَ گپ جتا۔ پہ دگہ نامی ءَ زندا پہ دلے زندے متا، مئے سرا ساچ پہ ساچانی ءَ ملگور بہ بی۔ ادا چہ مئے سرا ساچ پہ ساچانی ءَ ملگور بہ بی۔ ادا خیر ما آ شعرانی تشریح ءَ و آہانی نیمگا نہ رواں، جولانکی ءَ نہ رواں، بس شمارا شاعری ءِ یک شہمے وفا ءِ پیش دارگ لوٹاں کہ وفا چی گوشی؟ ایر دے چماں مچاچانی رما دل گار انت۔ ایر دے چمانی مچاچانی تہا دل گار انت۔ چو نہ انت ہر دمان دردانگ ءِ دستور بہ بی۔ چو نہ انت ہر دمان دردانگ ءِ دستور بہ بی۔ ما جہد کنیں کہ وفا ءِ ہما گچینی گچینی شعراں شمئے دیما بیاریں۔ دیمترا گوشگا ایں وفا کہ وائے وائے کہ گوشیت گوشتہ شپ ءِ لنجیں پاس۔ وائے وائے کہ گوشیت گوشتہ شپ ءِ لنجیں پاس۔ ماہ ءِ پربندگا دستونک بہ بی، گال کہ سندور بہ بی۔ ماہ ءِ پربندگا دستونک بہ بی، گال کہ سندور بہ بی۔ ماہ ءِ پربندگا دستونک بہ بی، گال کہ سندور بہ بی۔ وفا ءِ دگہ لہتے شعر کسیں دلگوش کرزنت، آہاں دلگوش کنیں کہ بے تو بے راہی ءَ بے راہ وتی راہ ءَ نہ ئے۔ آ کہ کاینت گڑا جاہ وتی جاہ ءَ نہ ئے۔ آ کہ کاینت گڑا جاہ وتی جاہ ءَ نہ ئے، تو شپ تہار انت وداراں تئی استال پرشنت۔ گونڈوے دروت شپاریت کسے ماہ ءَ نہ ئے۔ گونڈوے دروت شپاریت کسے ماہ ءَ نہ ئے، تو کس پہ ارزانی ءَ ارجان نہ بیت ٹوکانی۔ کس پہ ارزانی ءَ ارجان نہ بیت ٹوکانی۔ مرگ ارواہ نہ دنت ساہ پہ ارواہ ءَ نہ ئیت۔ مرگ ارواہ نہ دنت ساہ پہ ارواہ ءَ نہ ئیت۔ وشیں احوالے کہ حالا وتی مہرنگ ءَ نہ دنت۔ راز تالان گوشے ماہ وتی براہ ءَ نہ ئیت۔ راز تالان گوشے ماہ وتی براہ ءَ نہ ئیت۔ او گوشتگ انت روکیں چراگانی ببالنت بالاں، کس وتا پروشت نہ کنت لنج و شپ ءِ سیاہ ءَ نہ ئیت۔ کس وتا پروشت نہ کنت لنج و شپ ءِ سیاہ ءَ نہ ئیت۔ او دگہ شعرے کہ دلانی لوٹ و طلب تما کسے کہ بہ بیت، کہ ردیف ءَ گوش دار۔ وڑالاں مہر دیاں وتا کسے کہ بہ بیت۔ چو گرمیں دوزہ ءِ آس ہمک بدن باپ انت۔ چو گرمیں دوزہ ءِ آس ہمک بدن باپ انت۔ وتارا پلاشیت ہدا کسے کہ بیت، کسے کہ بیت، کسے کہ بیت۔ ہزار منتوار، ہزار وش و رضا، زہر و کینگ و کست پہ ما کسے کہ بیت۔ و تو چم ءِ روک بلے، تو جی و جان بلے، پہ نیاد ارزان بہا کسے کہ بیت۔ پہ نیاد ارزان کسے بہا کہ بیت۔ تو انچو وش نہ ئے کہ ہور تور بہ بئے، انچو درد نہ ئے کہ دوا کسے کہ بیت۔ وہد ءِ شاہ و گدا، ملک ءِ تخت و تاج، عذاب بنی آدم، خدا کسے کہ بیت۔ و ترا کار دئینت اے ترانگاں بر گوں۔ بزانت تہنائی جتا کسے کہ بیت۔ و وفا ءِ ارس جشنت چہ واہگانی گزر۔ ما بدوفائیں اگاں بدوفا کسے کہ بیت۔ ما بدوفائیں اگاں بدوفا کسے کہ بیت۔ و گڈسرا گوں وفا ءِ دگہ لہتے شعراں کہ باز نامدار بوتگ۔ شپ گوشے سیاہ و گمیگ انت مرچاں، چو کہ کاڑانی سریگ انت مرچاں۔ ہر کسی واہگ ءِ استال ترپنت، مئے دل ءِ براہ پدیگ انت مرچاں۔ سیاہ و بیمناک ءَ ہمک پلانی، چو گوشے تاک و دریگ انت مرچاں۔ یا کہ اے شعر کہ مباتیں دل کہ جنجالاں شموشی، اے دوئیں شعر نعیم پنجگوری ءَ، استاد نعیم ءَ گوشتگاں۔ مباتیں دل کہ جنجالاں شموشی، وتی رنجینتگیں سالاں شموشی۔ پہ ارواہاں دگہ اومان بازیں، اگاں کسے زباد مالاں شموشی۔ سچات ئے تو منی زید ءِ کپوتاں، کسے کہ سبزکیں ٹالاں چہ۔ سچات ئے تو منی زید ءِ کپوتاں، کسے کہ سبزکیں ٹالاں شموشیت۔ و گوشیت ہر کس وفا ما بد وفائیں۔ گوشیت ہر کس وفا ما بد وفائیں، بزاں مئے گوشتگیں گالاں۔ دوستاں، اش ات گل محمد وفا ءِ شاعری ءُ آئی ءِ زند ءِ سرا یک کسانیں چمشانکے، یک کسانیں شہمے ات۔ چوناہا گل محمد وفا ءِ شاعری ءِ سرا باز گپ بوت کت کنت، باز نبشتہ بوت کت کنت، بلے اے یک کسانیں شہمے ات کہ وفا ءَ گوں شما آژناگ کنگ ات۔ شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتا، ایشی سبسکرائب بکنے، ایشی وتی دوست و سنگتاں گوں شنگ و تالان بکنے۔ مئے مقصد بلوچی زبان، لبزانک ءِ دیمرئی ایں۔ آئی ءِ واستہ وتی بہرگ ءَ ہوار کنگ ایں و ہما نودربر، ہما کسان سال کہ بلوچی لبزانک ءِ نیمگ ءَ آہگ ءَ انت یا آہگ لوٹ انت، آ باید انت کہ وتی لبزانکی بامرد یا ہیرو شاعراں کستیں نبشتہ کاراں بزان انت۔ تا آؤکیں مراگشے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باور۔ History maker Balochi.